عند ابن باز الله يرحمه. انا شوف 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 ابو علي ماشي فيها، ماشي فيها يا جني، ما فيش بطارية احسن. على الكاميرا وجهك على لا والله ماشي فيها جني عليك. عاد لي هو الحين، دهلي الحين يا ابو علي، ما فيش فيها احسن لك. اهدى اهدى اهدى، صل على رسول الله، احسن لك اطرحها، صل على رسول الله. ازلي اطرحها احسن لك. لا والله ماشي فيها، اتق الله، ما لا تصدقش انت. فاسلي فازلين فازلين. ايوه اوقف، لا توقف ولا شيء، احسن لك اضربها مني، ماشي فيها يا ابو علي. اكسرها، شيء اشاره انها لا تصور، احسن لك. عشان تكسرها. ايوه عنها بقيمه البقره حقكم، لكن ها احترم نفسك، ماشي فيها. لا اقول لك كن صدق صدق، عورني عور عور اطرح هناك يا جني، ماشي فيها. لا اقول لك ماشي فيها، خليك تطرح. احسن لك خبرنا لا تكون شيء مدلول هكذا، الرجال ما يخافوش يا قحبه.